اتنا بڑا گناہگار ہوں، اتنا بڑا سیاہکار ہوں۔ باقی سب تو مدینے چلے گئے، مسافر مدینے میں داخل ہو چکے، میرے رفیق ساتھی مدینے میں چلے گئے، میں نے تو ساری زندگی حضور کی نعتیں لکھی ہے، میں کیوں مدینے میں نہیں جا سکتا؟ آواز آئی ہے، میری کیا جرأت کہ تجھ جیسے عاشق کو روک سکوں؟ خود سرکار نے، مدینے والے نے تمہیں روکا ہے۔ جب حضور کی بات سنی، شیخ جامی مچل گیا اور گنبد خضرا کی طرف منہ کر کے کہا، نسیما جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن، چو سوی من گذر آری، من مسکین ز ناداری، فدائے نقش نعلینت کنم جاں یا رسول اللہ، ز مہجوری برآمد جان عالم، تراہم یا نبی اللہ تراہم۔ یار سپاہیڑا، آ بس مہاݙڑے کول۔ یار سپاہیڑا، آ وس مہاݙڑے کول، سئیں ہک لکھ ݙیندیں، ݙو لکھ ݙیسیں۔ پیر فرید کا مقام دیکھو، ان کے شہزادے جلوہ گر ہیں، فرماتے ہیں، تاں عشق ٻہوں گزریوسے، ایہو قہر نہ پیش آیوسے، جان جگر تن پارے پارے، سینہ محض لویراں، سڑ ڳیوم، جل ڳیوم، مر ڳیوم، کھپ ڳیوم، یار فرید نہ۔